ناجائزي نه ٿئي ايترو ماڻهو خراب ٿا ٿي وڃن حڪومت پاڻ ٿي ماڻهن کي خراب ڪري جو غريبن جا حق ڇني پنهنجا بي پتا ڀرن جو اسان جا ننڍڙا ٻچا اهي ڇا کائن ٿا ڇا ڪيون اسان کي ايڏي جذباتي بيٺي آهي ته لک ته ربڙي جو نسل به تباهه ڪريون ايڏو سور آهي ناجائزي جو. اهو مال گاڏيون مزدائون ڪاهي اچي چاڙهيون تنهن وڃي مال ڪاهي اوڏي ٻيلي ۾ بروهين ڏي ڌاڙيلن ڏي ڇڏيو تنهن اهو روپوش ماڻهو ٻٽ هيل انهن اچي اسان جو مال اچي چاڙهيو آ مال بروهين جيڪا پوليس ايندئي ڌاڙيل روپوش ٻٽ آهيون انهن مال اسان جو چاڙهيو آ اسان کي خدا ڪارڻ قرآنن جي واسطي اسان کي انصاف ايس پي صاحب کان کپي خدا جو واسطو اٿس ايس پي صاحب کي قرآنن جو واسطو اٿس اسان کي پنهنجو مال موٽائي ڏي قرآن لوڏينداسي قرآن اسان جو حق ڪندا، اسان جون قرآن ناجائزيون وجهندس، اسان کي ناجائزي پوليس مال نه کائي. ناجائزي ڪئي ته ٻچن ننگن ۾ گهرن ۾ نه ڪو ڏوهه آ نه سگهه آ نه ڪو سائين کي چوان ڪا ڳالهه ئي آ نه ڪا پڇائي ڪئي ته ته علي خان وٽ نه مال آ نه متاع آ ڪل اسان جو بيواجبي سان غريبن جو مال ڪاهيو آ اسان جي ڊي I جي آء جي کي اپيل آهي نه ته اسان اسان سان حق چور نه ڪيو. پر هوء پوليس ريٽ ٿي آ اسان ڀڳا آهيون ٽرڪيون مزدائون ڪاهي آيا آهن اسلم ابڙو نه آ ڪو اسان جو مال اختر ابڙو اسان پاڻ ابڙا آهيون اسان جو ڳڙهياسين ٿاڻي کان اطلاع وٺي ته امير بخش جي جا ڇوڪرا ڪنهن زندگيء سالن ۾ ڏهه سال جهيڙو هليو آ، ڇڙو چوري ڪئي تئون، ڦر ڪئي تئون، اغوا ڪئي تئون، قرآن شريف آ ته اسان جو مال ڦوڪ آ، نه. نگن ۾ اچي بيهي نروار ٿي رهيو مال ڪارايو تنهن جي دشمني سڌي سهي ڪئي تنهن ناجائز ها ٻڌائي ڪو ڏوهه گناهه ته اسان ان جي لاء تيار آهيون ڪا ٿاڻي تي اسان جي لسٽ آ نالو ڪيس ۾ ڦر ۾ پراڻا جهيڙا به اغوا ختم ۾ ٿيل آهن اهو اسان جا. جا اسان جرمدار آهيون جو اسان جي ايف I R ۾ نالو به لکري ڦر ڏوهه ۾ اسان لڪائڻو ته ڍڪ ۾ ڏي ها دينا صاحب ٿي وڃي گولي تڙي بروهين ۾ مال ڇانڊي ڪيو تنهن اسان هاڻي ڪنهن کي اطلاع جو اسان ڊي I جي آء جي کي ٿا چئون ته اسان حق ڪر. ۾ پراڻا ڀائري جهيڙا هيا اهي سال ٿيا آهن ختم ٿيا آهن اسان منهن ڏئي هلالا به سڀ ماڻهو ٿيا آهيون هڪڙو علي شاهه علي خان روپوش آ نه چور نه لوفر اهو به خدا ڪارڻ ته ان کي هڪ ٻه ڍور آ نه چوري ڪري نه ڦر ڪري حد جي آفيسر کان ڳڙهياسين ۽ پڇا ڪرين جي علي خان تي ڪري چوريء جو ڪيس آ ڦر جو آ اغوا جو ڌاڙيل آ ته قرآن شريف آ اسان سڄو ويڙهو منهن ڏينداسين مال به ڏينداسين نه هو چوري ڪري نه حد جي آفيسر کان ايس پي صاحب پڇي ني اهو ڇڙو حد جو آفيسر چئي ٿو مان کي خبر ئي ناهي شڪاپور کان پوليس آئي آ اهو مال گاڏيون مزدائون ڪاهي اچي چاڙهيون تنهن وڃي مال ڪاهي اوڏي ٻيلي ۾ بروهين ڏي ڌاڙيلن ڏي ڇڏيو تنهن اهو روپوش ماڻهو ٻٽ هيل انهن اچي اسان جو مال اچي چاڙهيو آ مال.